جی ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں خطہ پٹھوار وچ، اور یہ خطہ پٹھوار نا بہت ہی مشہور اور قدیم شہر ہے سر صوبہ شاہ۔ سر صوبہ شاہ نے اگر مغرب سائیڈ لگے جاؤ، راولپنڈی ہے، مشرق سائیڈ ڈڈیال اور جنوب سائیڈ جڑا ہے او جبر ہے۔ تے اے سر صوبہ شاہ نا جڑا بازار ہے، بہت ہی بزی بازار ہے، تساں تکی سکنے ہو، آمد و رفت وغیرہ جڑا کافی چلی رہی ہے۔ اج بیسیکلی جڑا ویڈیو بنانے نا مقصد یہ سی ہے کہ تساں کی اج جڑا سر صوبہ شاہ بازار نا وزٹ کرایا جائے۔ جلنے آں تساں کی سر صوبہ شاہ بازار نا جڑا وزٹ کرانے آں۔ جی دوستو، اے سی ہے چھوٹا سا پیارا سا ویو سر صوبہ شاہ بازار نا۔ یقیناً تساں پسند آیا ہوسی ہے۔ اس نال تساں کنساں اجازت، خدا حافظ۔